ashabihi wa baraka wa sallam sallallahu ala habibihi muhammadin wa alihi wa ashabihi wa baraka wa sallam sallallahu ala habibihi muhammadin wa alihi wa alihi wa sallam haqqa surat alam nashra bismillahir rahmanir rahim alam nashra laka sadraka wa dana Ya Rasul Allah wa sallam alayka ya Habib Allah har waqt tasawwur mein madine ki gali ho تصور میں مدینے کی گلی ہو ہر وقت تصور میں مدینے کی گلی ہو اور یاد محمد کی میرے
کو پھر روتی ہوئی تیب اکبرت چلی کو اللہ پاک دا خاص کرم اللہ نے پھر سنو سلانہ محفل استقامت دیتی حضر صاحب نے ٹائم دیتا بہت اپریشیئٹ کر دے اسی اللہ کے حضر صاحب نے 2 مہینے دا ٹور ہوندہ اس دفعہ 100 ہوتے محفل کینسل ہوئی ہونی الحمدللہ حضر صاحب نے سنو پھر موقع دیتا تمام مہمانہ دا شکریہ سپیشلی حضر صاحب اہل علاقہ اہل پینڈ آلیاں دا سارے پیر پائیاں دا بھی ایک خدا دی رضا دی خاطر صرف اتے حضر صاحب ہوندے یا اسی حضر صاحب نو اتے یوکے دے وچ رہ کے حضر صاحب نے جڑا کام کیتا بھی سانو پتا با اتے 90% جڑے بچے اس سکولاں چی خراب ہو جاندے ہیں ڈرگ کلبنگ ہر چیز نا بھی ہزاراں دے حساب نال ینگسٹر بچے اتھے جے تسی نیٹ تے دیکھو عید میلاد النبی دا جلسہ کنے ہزار 90% ینگسٹر ہوندے آ تے ایون اتھے دی گورنمنٹ بھی اپریشیٹ کردی بھی اے کسے سینٹ دا کام آ مطلب کسے درویش دا کام آ نا بچے نوں سبحان اللہ پھر اے زمانے دے وچ سارے نوں پتا ہوئی کنے فرقے آ کنے جالی پیر آ کنے دم درود والے آ حضرت صاحب وہ ہستیاں اے وہ بزرگ آ جڑیاں اسی کتاباں چ پڑھیاں بھی جنہاں نے زندگی دے وچ صرف اسلام دا ہی کام کیتا کوئی دنیا دی لالچ نہیں اوتھے انجینئر دی جاب کیتی ساری عمر تے ساری عمر حضرت صاحب نے اپنا مکان نہیں بنایا اوتھے جننے بھی بنائے درگاہاں بنائیاں ایتھے بنائیاں اوتھے مرکز بنائے تے کدی حضرت صاحب نے ڈیمانڈ بھی نہیں کیتی کسے کو بھی آ چیز بنانی ہے درویش دی نشانی یہ ہوندی ہے او سانو دنیا داراں نو کڈ کے ہنا ایک حقیقی زندگی دکھاؤں دا تے پھر ولایت تو اتھے آ کے اس پاکستان دے وچ تبلیغ کرنی تے پھر ساری زندگی 40 سال تو 2 مہینے اتھے 2 مہینے کہہ لو مڈل ایسٹ دے وچ انڈونیشیا ملیشیا جاپان جانی کے کوئی کنٹری نہیں از پاکستان قزاقستان اسی سال بعد ایک محفل کردے ہیں یا ویکلی کردے تا بندہ آ کے جاندا یہ وہی لوگ کر سکتے ہیں جنہاں نے بزرگاں نے جنہاں نو فیض دیتا ہوے بھی آ تیری ڈیوٹی آ بھی ہر ایک مریض ایک اپنی اپنی تانوں ذاتی سٹوری سنا سکتا بھی کدہ اس سلسلے جایا نہ چیز شارٹ کٹ سٹوری سنا ادھا ہی اتھے دے صوفی نواز صاحب انہوں نے کہا صوفی صاحب ساڈے پیر آنے آ تے اسی انہوں نے کہا اچھا صوفی صاحب تیرے پیر آدھے آؤں گے کسے دن ہے نا وہ ایک واری لے گیا 2 واری لے گیا مینو محفل تے تیسری دفعہ میں سوچیا بھی یہ بیعت کی ہوندی جب نہیں نالج ہوں تے وہ مینو یاد آ ہجے تائیں بھی میں تیسری چوتھی رو دے وچ بیٹھا سا ادا جدا بیٹھے آ تے وہ محفل ختم ہوئی سارا کچھ ختم ہویا ایک کسے دے سٹنگ روم دے اندر ہو رہی سی تے نہ چیز نو حضرت صاحب نے کہا مکینک صاحب ادھر بیٹھو ساڈے سامنے نہ کوئی گل کیتی نہ میں کسے مرید نو دسیا سی میرے دل چ گل سی تے حضرت صاحب نے گل ہی اتھوں شروع کیتی بھی یہ جڑی بیت رضوان ہے نا قرآن پاک دے اندر بھی نبی پاک نے صحابہ نو کرائی یہ تے اللہ تے رسول دی سنت ہو گئی صحابہ دی سنت ہو گئی تے پیراں دے پیر غوث پاک انہوں نے اپنا مرشد پڑھیا بھی انہوں نے کہنے بادشاہ ہوئے تاں
ਬਹੁਤ ਹਾਈ ਲੈਵਲ ਦਾ ਇੱਕ ਰੁਕਨ ਆ ਸੂਫੀਆ ਦੇ ਨਜ਼ਦੀਕ, ਜਾਣੀ ਕਿ ਉਹ ਕੁਰਾਨੀ ਦਲੀਲਾਂ ਫਿਰ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਤਾਂ ਸੋਚਿਆ ਵੀ ਨਹੀਂ ਸੀ, ਜਾਣੀ ਕਿ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਆ ਦਰਵੇਸ਼ਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਹੁੰਦੇ ਆ ਇਹ ਕਸ਼ਫ ਕਸ਼ਫੇ ਕਬੂਰ ਕਸ਼ਫੇ ਕਲੂਬ ਕਸ਼ਫੇ ਅਸਰਾਰ ਵੀ ਇਹਨਾਂ 'ਚੋਂ ਦਰਜੇ ਹੁੰਦੇ ਆ। ਅਤੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਸ਼ਫੇ ਕਲੂਬ ਇੰਨਾ ਸਾਨੂੰ ਪਤਾ ਵੀ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦਾ ਵੀ ਕੌਲ ਆ, ਦਰਵੇਸ਼ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਦੋਂ ਜਾਓ ਆਪਣੇ ਦਿਲ 'ਤੇ ਕੰਟਰੋਲ ਰੱਖੋ, ਕਿਸੇ ਹੁਕਮਰਾਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾਓ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ 'ਤੇ ਕੰਟਰੋਲ ਰੱਖੋ, ਆਲਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾਓ ਅਤੇ ਜ਼ੁਬਾਨ 'ਤੇ ਕੰਟਰੋਲ ਰੱਖੋ। ਅਤੇ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਸਾਨੂੰ ਕੀ ਆ, ਸਾਡੇ ਉੱਥੇ ਕੁਫਰ ਦੇ ਵਿੱਚ ਬੱਚੇ ਜੰਮੇ ਜਾਂ ਅਸੀਂ ਵੀ ਉਦੋਂ ਬੱਚੇ ਸੀਗੇ, ਵੀ ਐਸੀ ਹਸਤੀ ਮਿਲੀ ਜਿਹਨੇ ਸਿਰਫ ਅੱਲਾ ਰਸੂਲ ਦਾ ਦੱਸਿਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਸੋ ਨਾ ਚੀਜ਼ ਨੇ ਇੱਕ ਛੋਟੀ ਜਿਹੀ ਇਸ ਕੰਮ ਕੀਤੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। You brothers probably don't realize, but this is a big, big blessing for all the community of this area, alhamdulillah. This is because of the nisbat, and nisbat is very important, you know, where we come from, who we know, you know, they change your lives, alhamdulillah. Main koshish kar sa apni zuban vich bol de di te inshallah koi galti hove maazrat, alhamdulillah. ਜਿਸ ਟਾਈਮ ਮੈਂ ਕਿਬਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਕੀ ਪਹਿਲੀ ਵਾਰ ਮਿਲਿਆ ਸਾਂ, ਉਸ ਟਾਈਮ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਰਾ ਇਮਾਨ ਬਹੁਤ ਵੀਕ ਹੋ ਰਿਹਾ ਹੋਣਾ ਪਿਆ ਸੀ, ਅਤੇ ਇਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜਿਹੜੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨਾਲ ਕਨੈਕਸ਼ਨ ਕੀਤੀ ਹੈ, ਬੈਤ ਕੀਤੀ ਹੈ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਦਲ ਗਈ ਸੀ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਨਾ ਅਸੀਂ ਨਮਾਜ਼ ਨਾ ਪਤਾ ਸੀ, ਨਾ ਅਸਾਂ ਕਦੇ ਫਜਰ ਨਹੀਂ ਅਜ਼ਾਨ ਸੁਣੀ ਸੀ। ਇੱਕ ਟਾਈਮ ਯਾਦ ਹੈ ਅਸਾਂ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨਾਲ ਸਫ਼ਰ ਵਿੱਚ ਸਾਂ, ਅਤੇ ਮੈਂ ਕਿ ਫਜਰ ਨਹੀਂ ਅਜ਼ਾਨ ਨਾ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਸੀ, ਅਸਾਂ ਕਦੇ ਸੁਣੀ ਹੀ ਨਹੀਂ ਸੀ, ਅਸਾਂ ਕਦੇ ਗਏ ਹੀ ਨਹੀਂ ਮਸਜਿਦ ਫਜਰ ਦੇ ਟਾਈਮ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨਾਲ ਅਸਾਂ ਕੀ ਦੱਸਿਆ ਸੀ ਫਜਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਥੋੜ੍ਹੀ ਡਿਫਰੈਂਟ ਹੁੰਦੀ ਹੈ, ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਤਰੀਕੇ ਨਾਲ ਦੱਸਿਆ ਸੀ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਜ ਉਸ ਦਿਨ ਤੱਕ ਜਿਹੜਾ ਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸਾਂ ਕੀ ਫਜਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਹੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸਾਂ ਕੀ ਨਾ ਨਮਾਜ਼ ਨਾ ਪਤਾ ਸੀ, ਨਮਾਜ਼ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜੀਦਾ ਹੈ, ਨਮਾਜ਼ ਦੇ ਫਰਜ਼ ਕਿਤਨੇ ਹੁੰਦੇ ਹਨ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਸਾਡੇ ਮੁਰਸ਼ਿਦ ਹਨ ਜਿਹਨਾਂ ਅਸਾਂ ਕੀ ਨਮਾਜ਼ ਸਾਡੀ ਬਿਹਤਰੀ ਬਣਾਈ ਹੈ। ਸੁਭਾਨਅੱਲਾ। ਇਹ ਜਿਹੜੇ ਮੁਰਸ਼ਿਦ ਹੁੰਦੇ ਹਨ ਇਹ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੇਰੇ ਤੱਕਿਆ ਵੇ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਸਾਡਾ ਇਮਾਨ ਸਹੀ ਸਟਰੋਂਗ ਕਰਦੇ ਹਨ, ਗੁਨਾਹ ਵਾਲੇ ਪਾਸਿਓਂ ਜਿਹੜੇ ਨਾ ਅਸਾਂ ਕੀ ਮੋੜ ਕੇ ਵਾਪਸ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਨਿਸ਼ਾਨੀ ਹਨ, ਇਹ ਅਸਾਂ ਵਾਕਿਆ ਮੇਰੀ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾਲ ਹਨ। ਮੇਰੇ ਆਪਣੇ ਦੋਸਤ ਕਿਤਨੇ, ਮੈਂ ਅੱਜ ਵੀ ਦੋਸਤਾਂ ਕੀ ਦੱਸਣਾ ਪਿਆ ਸਾਂ, ਮੇਰੇ ਦੋਸਤ ਜਿਹੜੇ ਅਸਾਂ ਛੋਟੇ ਸਾਂ, ਅਸਾਂ ਕਾਫੀ ਗਲਤ ਕਰਨੇ ਰਹੇ ਹਾਂ, ਪੁੱਠ ਕਰਨੇ ਰਹੇ ਹਾਂ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹੁਣ ਆ ਕੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਅਸਾਂ ਕੀ ਸਮਝ ਲੱਗੀ ਹੈ, ਵਾਕਿਆ ਅਸਾਂ ਗਲਤ ਕਰਨੇ ਰਹੇ ਹਾਂ। ਪਹਿਲਾਂ ਅਸੀਂ ਕੀ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਇਹ ਹਲਾਲ ਹੈ, ਇਹ ਹਰਾਮ ਹੈ, ਇਹ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ, ਇਹ ਇਹਨਾਂ ਕੰਮਾਂ ਵਿੱਚ ਨਹੀਂ ਪਈਦਾ। ਪਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਅਸਾਂ ਕੀ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਤਰੀਕੇ ਨਾਲ ਦੱਸਿਆ ਸੀ, ਨਾ ਅਸਾਂ ਕੀ ਪਤਾ ਸੀ ਸੁਨਤ ਕਹਿ ਵੇ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸਾਂ ਸੁਨਤ ਲਿਬਾਸ, ਚਿੱਟਾ ਲਿਬਾਸ ਹਰ ਟਾਈਮ ਸਾਡਾ ਸਿਰ ਕੱਜੇ ਹੋਣਾ ਤਾਜ ਨਾਲ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਜਿਹੜੇ ਸੁਨਤ ਹਨ, ਇਹ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਅਨਫੋਰਚੁਨੇਟ ਬੰਦੇ ਭੁੱਲ ਗਏ ਨੇ ਸੁਨਤ ਕੀ, ਇਹ ਸਾਡਾ ਇਮਾਨ ਨਹੀਂ ਸਟੇਟ ਹੋਈ ਹੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਨੇਕ ਬੰਦਿਆਂ ਕੀ ਭੇਜਣੇ ਹਨ ਅਸਾਂ ਕੀ ਜਿਹੜਾ ਨਾ ਫਿਰ ਤਰਬੀਅਤ ਕਰਨੇ ਵਾਸਤੇ, ਸਾਡਾ ਇਮਾਨ ਪੁਖਤਾ ਕਰਨੇ ਵਾਸਤੇ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਡੀ ਕਿਸਮਤ ਬਹੁਤ ਤੁਸਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਜਿਹਨਾਂ ਅੱਜ ਇੱਥੇ ਬੈਠੇ ਹੋ, ਟਾਈਮ ਆਪਣਾ ਕੱਢ ਕੇ ਇੱਕ ਓਲੀ ਅੱਲਾਹ ਨੇ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਫੈਜ਼ ਲੈਣ ਦੇ ਮੌਕਾ ਤੁਸੀਂ ਕੀ ਲੱਭਿਆ ਹੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਸਾਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੂਫੀ ਸ਼ਹਜ਼ਾਦ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਇੰਗਲੈਂਡ ਹੁੰਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਨਿਸਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਡੀਆਂ ਅਸਾਂ ਆਪਣੇ ਜਿਹੜੇ ਇਲਾਕੇ ਵਿੱਚ ਹਨ, ਅਸਾਂ ਨੇ ਜਿਹੜੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਗੋਰੇ ਕਾਲੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਾਡੇ ਮਹਿਫਲਾਂ ਵਿੱਚ ਆਉਂਦੇ ਨੇ। ਇੱਕ ਟਾਈਮ ਇਹ ਸੀ ਉਹ ਗੋਰੇ ਵੈਸੇ ਆਉਂਦੇ ਸੀ ਤੱਕਣੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਇੱਕ ਨੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ, ਅਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਸ ਟਾਈਮ ਸਾਡੇ ਉੱਥੇ ਗੋਰੇ ਜਿਹੜੇ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਨੇ ਨੇ, ਸ਼ਜਰਾ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਨੇ ਨੇ, ਹਤਮ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਨੇ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਸਾਰੀ ਨਿਗਾਹ ਨਹੀਂ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਲੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜੇ ਉਹ ਗੋਰੇ ਬਦਲ ਸਕਣੇ ਤੇ ਅਸਾਂ ਜਿਹੜੇ ਮੁਸਲਮਾਨ ਘਰ ਵਿੱਚ ਹੋਏ ਹਾਂ ਅਸਾਂ ਨਹੀਂ ਬਦਲ ਸਕਣੇ। ਇਹ ਸਾਰੀ ਨਿਸਬਤ ਨਹੀਂ ਗੱਲ ਹੈ, ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਨਿਸਬਤ ਕੋਲ ਨਹੀਂ, ਅੱਜ ਮੌਕਾ ਹੈ ਵੇ ਤੁਸਾਂ ਕਿ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਦਲ ਚੇਂਜ ਹੋ ਜਾ ਸੀ ਤੁਸਾਂ ਦੀ, ਨਾ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਸਿਰਫ ਜ਼ਿੰਦਗੀ ਚੇਂਜ ਹੋ ਸੀ, ਤੁਸਾਂ ਨੇ ਅਗਲੀਆਂ ਨਸਲਾਂ, ਹੁਣ ਮੈਨੂੰ ਇਸ ਵਕਤ ਪੂਰਾ ਯਕੀਨ ਹੈ ਮੇਰੀ ਅਗਲੀ ਨਸਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੀ ਨਿਗਾਹ ਨਹੀਂ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਦੁਆ ਨਹੀਂ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਬਚ ਗਏ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਇਸ ਟਾਈਮ ਵਿੱਚ, ਫਿਤਨੇ ਜਿਹੜੇ ਜ਼ਾਹਿਰ ਇੰਗਲੈਂਡ ਹੋ ਸਕਣਾ ਜ਼ਿਆਦਾ ਹੋਵੇ ਫਿਤਨੇ, ਸਾਡੇ ਦਰਵਾਜ਼ੇ ਪਰ ਫਿਤਨੇ ਹਰ ਪਾਸੇ ਦਰਵਾਜ਼ੇ, ਇੱਥੇ ਥੋੜ੍ਹੇ ਜਿਹੇ ਕਾਟਨ, ਇਹ ਤੁਸਾਂ ਕੀ ਚਾਂਸ ਹੈ। ਅੱਜ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੱਸਣੇ ਪਏ ਸਨ ਸੁਬਾਨੀ ਮਹਿਫਲ ਤੋਂ ਬਾਅਦ, ਜਿਹੜੇ ਨਾ ਇਹਨਾਂ ਕੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਦਰਦ ਹੈ,
ਕਿਹੜਾ ਦਰਦ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਉਮਤੀ ਗਲਤ ਪਾਸੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਤੇ ਇਸ ਫਿਕਰ ਨਾਲ ਇਹ ਅਸਾਂ ਜਿੱਥੇ ਇਹ ਮਹਿਫਲ ਹੋਣੀ ਪਈ ਹੈ, ਹਰ ਰੋਜ਼ ਕੱਲ ਵੀ ਮਹਿਫਲ ਇਹੋ ਜਿਹੀ ਸੇਮ ਸੀ, ਹਰ ਰੋਜ਼ ਕਿਬਲਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨੇ ਮਹਿਫਲਾਂ ਸੇਮ ਹੋਣੇ ਨੇ, ਮੈਸੇਜ ਜਿਹੜਾ ਨਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨਾਲ ਸੇਮ ਹੈ, ਬਸ ਇਹ ਜਿਹੜੇ ਹੋਣੀ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੌਫੀਕ ਅਸਾਂ ਕੀ ਦੇਵੇ ਸਮਝ ਨੂੰ وعلى آله وصحابه اجمعين اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما بڑی محبت و عقیدت نال بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم وچ ہدیہ درود و سلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا جد الحسن والحسین حضرات جی وقار اج تساں تے میں اس ایمانی روحانی محفل ذکر و فکر دے اندر قبلہ خواجہ پیر طریقت رہبر شریعت صوفی محمد اصغر اسلمی نقشبندی انہاں دے زیر سایہ اس محفل پاک وچ حاضر ہے اللہ کریم ساڈی ای حاضری اپنے دربار قبول فرمائے میں یقیناً کل دو گھنٹے قبلہ حضرت صاحب دی صحبت حاصل کیتی اج پھر میں میری قسمت اور مقدر اج پھر اس روحانی ذکر پاک دی محفل دا یہ میری قسمت اور زندگی دے حسین لمحات میں یقیناً آخر ایک دن مر جانا ہے تو جڑے احباب چاہتے نے کہ ساری اولاد ساری وفادار ہوئے اور مدینے والے دے نوکر ہوئے اج وقت ہے اپنی نوجوان نسل نو کسے مرد کلندر دے قدم اچ بٹھا دیو اس وقت بڑی ضرورت ہے ایمان نو کتنے خطرات لائق نے ضرورت ہے مرد کلندر دے قدماں دی مرد کلندر دے نگاہ دی مسلمانوں اے محفل پاک تیرے تے میرے سونے لجپال کریم آقا دے ذکر معراج دی ہے چند لمحے مختصر وقت دے اندر میں ذکر پاک کرن دی کوشش کراں گا اللہ کریم کلمہ حق کہن دی توفیق عطا فرمائے یہ ساریاں ساریاں زندگیاں تائیں زندگیاں جی حضور دی نوکری ہوئے تھے اور حضور دی نوکری تائیں مل سکتی ہے جی کسے مرد کلندر دی نگاہ ہوئے تھے اس تو بڑی دولت کوئی نہیں جی ایمان محفوظ ہو جائے ایمان سلامت رہ جائے اور ایمان سلامت تدو ہی رہن دائے شیطان تو حفاظت ادو ہی رہن دیئے جدو اللہ والے دی نگاہ کرم ہو جائے حضرت جی وقار اللہ کریم نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو معراج دی سعادت عطا فرمائی معراج دا شرف عطا فرمایا او نبی جڑے رات رات قیام کرتے رہتے ساری ساری رات قیام کرن والے تیرے تے میرے سونے پاک نبی خالق ارض و سما نو کہنا پیندا یا ایھا المسنن قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ کو قلیلا او زد علیہ ہاں ہاں محبوب پیارے محبوب پیارے چادر اوڑن والے قم اللیل الا قلیلا سونیا رات نو قیام کیتا کر پر رات دا کچھ حصہ او نصفہ او انقص منہ قلیلا او زد علی سونیا محبوبہ ادھی رات یا ادھی تو زیادہ یا کچھ کم مطلب رب چاہندا ہے جتھے
کوئی میرے محبوب کی مرضی ہوگی ان سمجھو رب نے اختیار دے چڑیا ہے سونے کتنا چاہے تو قیام کریا کر پر کچھ آرام بھی کریا کر پر رات گزر جاندی ہے محبوب کریم رب دی عبادت چنی پر جدو معراج دی رات آئی حسنین دا سونا نانا امت غم خار نبی چادر تان کے سو گئے نے سو گئے نے خالق ارض و سما نے جبرائیل نو بھیجیا میکائیل نو بھیجیا اسرافیل اسرائیل نو بھیجیا ساری عبادتاں کوئی رکوع وچ ہا کوئی سجدے وچ ہا کوئی قیام دی تسبیح پڑھ رہے ہا کوئی تشہد وچ بیٹھا ہا سارے نوری فرشتے ساری ڈیوٹیاں چھوڑ کے استقبال مصطفیٰ دا کر رہے نے آگے دو جہاں سروری کون و مکان صلی اللہ تعالی علیہ وسلم جدو پہلے آسمان تے پہنچے ملاقات ہوئی آدم پاک نل آدم علیہ الصلوۃ والسلام آدم مرحبا مرحبا اے پیارے محبوب عالم و سالم خوش آمدید لیکن اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام آدم علیہ السلام نو ملاقات کرن تو بعد اللہ دے محبوب اگے جانا چاہتے نے پر دیکھیا بابا جی نو آدم پاک نو دیکھیا آدم علیہ السلام دے کچھ لوگ سجے پاسے نہیں کچھ خبے پاسے نہیں آدم علیہ السلام دے سجے پاسے دیکھتے نے مسکرا پندے نے یہ خبے پاسے دیکھتے نے تے سارو قطار رون لگ پندے نے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا بابا جی رون دے کیوں ہو ادھرو دیکھ کے ہنسے کیوں ہو ادھرو دیکھ کے روندے کیوں ہو فرمایا میرے محبوب میرے آقا اے نبیوں دے سلطان اے نبیوں دے سردار اے مرتے محبوب اے جڑے سجی پاسے نے اے میری اولاد جنت والی ہے جڑی کھبی پاسے نے اے میری اولاد دوزخ والی ہے تے باپے نو تے دکھ ہوندا ہے نا اولاد جنتی ہوے باپ خوش ہوندا ہے اب آپ اولاد دوزخ نو جا رہی ہوے تے ماں باپ نو دکھ ہوندا ہے اولاد نو تکلیف ہوے ماں باپ نو دکھ ہوندا ہے اولاد سکھی ہوے ماں باپ نو سکھ ہوندا ہے ان ہی جے مرید خوش ہوے تے پیر خوش ہوندا ہے جے مرید تنگ دست ہوے تے پیر نو تکلیف پہنچدی ہے اس طرح آدم علیہ السلام عرض کر دینے محبوب پیارے اے میری اولاد ہے جڑی جنت وال جا رہی ہے مینوں دیکھ کے خوشی ہوندی ہے جد انہاں نو دیکھدا میرا دل خوش ہو جاندا ہے جڑی میری اولاد دوزخ نو جا رہی ہے جد انہاں نو دیکھدا میرا دل ناراض ہوندا ہے مینوں تنگی ہوندی ہے تکلیف ہوندی ہے اج تیرے دربار وچ آدم رو کے وکھندا تا پیے سونے جاندے اس دربار وچ پیو جنہ دا وعدہ والا صوفا یہ تلکا رب کا فتح دا محبوب پیارا تینوں اتنا دیواں گے کہ سونے تو راضی ہو جائے گا محبوب انہاں دا سوچی آمی رو کے اس وقت دکھا رہے ہیں حضرت زیوکار تیرے تے میرے محبوب کریم روف الرحیم صلی اللہ علیہ وسلم جدو رب کائنات دے دربار وچ پہنچے ہن پہلی ملاقات ہے پہلا سلام ہے تیرے تے میرے پاک نبی کیا کمال سلام پیش کیتا التحیات للہ والصلوات والطیبات اے پروردگار عالم ساری بات کولی ہومن پھیلی ہومن پتنی ہومن مالک تیری ذات واسطے خالق عرض و سما نے اپنے محبوب نو سلام کیتا السلام علیکا ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ قربان جاوا اپنے محبوب دی ذات تو قربان جاوا مدینے دے تاجدار تو اس جگہ تے وی جا کے اپنے غلاماں نو بھلایا نہیں رب دے محبوب پیارے تیرے تے سلام ہوے تیرے تے برکت ہوے تیرے تے رحمت ہوے تیرے میرے پاک نبی نے فرمایا السلام علینا السلام علینا وجہ قیامت والا دن ہوئے گا انبیاء پیغمبر رب کے دربار وچ کھڑے ہون گے اللہ فرمائے گا پیش کرو سارے پیغمبر اچھے اچھے لوگوں نو چن کے فرمان گے مالک و مولا اے ساڈے اے تیرے پر تیرا میرا سونا نبی گنہ گارا نو سینے نہ لا کے آکھے گا مالک و مولا اے میرے اے تیرے زور سے بولو میرے پیارے نعرہ تکبیر آجا
صوفی محمد اصغر صاحب زندہ باد، اے خواجہ صوفی محمد اصغر صاحب زندہ باد، شاہپور شریف زندہ باد، شاہپور شریف زندہ باد۔ حضرت سی وقار محبوب کریم نے رب دے دربار وچ امت دو دو حصے تقسیم کیتا، ایک نیکوکار ایک گناہگار۔ اللہ دے دربار چرچ کیتی السلام علینا وعلا عباد اللہ الصالحین، ساڈے تے سلام ہوئے تے نیک بندیاں تے سلام ہوئے، امت دے گناہگار کدھر گئے؟ میرے کریم نے کرم دی انتہا فرمائی، گنہگاراں نوں اپنی چادر چھپا کے رب دی رحمتاں دی امید لا چھڈی۔ فرمایا او ساڈے نے نا السلام علینا وعلا عباد اللہ الصالحین، ساڈے اتے سلام ہوئے جڑے میری کملی دی اندر، میری چادر دی اندر، میری رحمت دے سائے دی اندر جڑے گناہگار چھپے نے، ہاں ہاں جڑے رحمت دے حقدار بنے نے۔ میرے پاک نبی نے فرمایا میری شفاعت امت دے بڑے بڑے گناہگار واسطے ہے، اس واسطے فرمایا او گناہگار رحمت دی چادر چھپ کے رب دی رحمت دے حقدار بن گئے۔ السلام علینا وعلا عباد اللہ الصالحین۔ فرشتے بولن لگے اساں پھر گواہی دینی ہے شہاد و لا الہ الا اللہ۔ حضرت زیوکار اس سارا تشہد اے معراج دی رات دی حکایت ہے، جڑا اج تو تے میں اللہ دے دربار وچ بیٹھ کے رکوع کیتا پھر بھی خدا واسطے، سجدہ کیتا پھر بھی خدا واسطے، قیام کیتا پھر بھی خدا واسطے، تے تشہد وچ بیٹھے پھر بھی خدا دے دربار وچ۔ مسلمان نو ذرا سوچنا، اس تصور نو ذرا سامنے رکھ کے پھر سوچنا، پھر سوچنا، بندہ تواڈے بوے تے آوے، بندہ تواڈے بوے تے آوے تے سلام کسی اور نو کہے تانوں کیویں لگے گا؟ گھر والے نو سلام کیتا ہی نہیں، گوانڈیاں نو سلام کر رہے ہو، کسی اور نو سلام کر رہے ہو، بہر والے نو سلام کہہ رہے ہو، جدے گھر آئے ہو نو سلام ہی نہیں کیتا۔ مسلمان ہون سوچی جدو تشہد وچ بیٹھے وضو تو لے کے نماز دے ختم کرن تک ساری رب دی عبادت رب دے دربار وچ پہنچیا، جدو رب دے دربار وچ بیٹھن دی اجازت ملی اس مالک نو تے سلام کیتا ہی نہیں، او دے یار نو سلام کیتے بغیر نماز ہوندی نہیں۔ پوری نماز پڑھ کے دیکھ لے، بیٹھا رب دے بوے تے ہے، بیٹھا رب دے دربار وچ، رب نو سلام کیتا ہی نہیں بلکہ بیٹھا رب دے بوے تے، نماز قبول ہوندی نہیں جدو تک اودے یار نو سلام نہ کیتا جاوے۔ مسلمانوں معراج دی رات ایک کلام ہویا جڑا تو تے میں اج نماز وچ پڑھدی ہیں تاں تے نماز پوری ہوندی ہے۔ اللہ دے محبوب علیہ السلام رب دے دربار چ 50 نمازاں دا تحفہ لے کے واپس جو لوٹے، موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی، کیڑے موسیٰ؟ جڑے موسیٰ رب دے کلیم نے، رب دے پیارے رسول نے، نبی نے، پیغمبر نے اپنی امت واسطے بدل منگیا، سایہ منگیا، رب نے فرمایا ظللنا علیکم الغمام، تواڈے تے بادل سایہ کر چھڑیا۔ جی اگر کھانا منگیا امت واسطے رب نے عطا کیتا، وانزلنا علیکم المن والسلوى، او منو سلوا دے چھڑیا۔ جی اگر پانی منگیا تے رب نے فرمایا ویستسقا موسیٰ لقومہ فقل نضرب بعصاک الحجر فانفجرت منہ اثنتا عشرۃ عینا، رب دی بارگاہ چ پانی منگیا، رب آکھے ڈنڈا مار، 12 چشمے جاری کر دے ساں، پر جدو رب دے دربار چ عرض کیتی رب آرے نہیں، رب آرے نہیں، اے پروردگار عالم نقاب ہٹا، پردے ہٹا، حجاب ہٹا، ذرا دیدار کروا، رب نے فرمایا لن ترانی، اے پیارے موسیٰ نہ تو دیکھے نہ چشمے انبیاء دیکھے، مجھے دیکھے تو محمد مصطفیٰ دیکھے۔ رب کریم اپنے محبوب علیہ السلام نو 50 نمازاں دا تحفہ دے کے واپس بھیجیا۔ موسیٰ علیہ السلام انتظار چ نے، آقا جی رب نے کی عطا فرمایا؟ فرمایا مالک نے 50 نمازاں عطا فرمائیاں۔ عرض کیتی مالک محبوبہ میری امت نو تھوڑیاں نمازاں ملیاں،
امتاں دا تجربہ اس چیز دا، او کوئی نان پڑھ دے تے مہربانی فرماؤ کم کروا لو، یقین جاننا مالک نو پتا ہے بے رہ پن جانیاں دتیاں پنجا کیوں، بار بار اپنے یار دے چکر لگوائے کیوں، تاکہ قیامت تک آن والی دنیا نو پتا چل جائے اے او نبی ہے، اے او نبی ہے جدے کرنٹ رب نے 45 نمازاں معاف کیتیاں، جدے کرنٹ مالک عرض السما نے 45 نمازاں معاف کر دیتیاں، 5 نمازاں رہ گئیاں۔ موسیٰ علیہ السلام نے پھر عرض کیتی سونیا محبوبہ ایک واری پھر جے کدی آقا تشریف لے جاندے تے کام تے اونجی بن جاندا، موجاں لگ جاندی نماز نہ پڑھنی پوندی، لیکن تیرے میرے محبوب نے گردن مبارک ہلا دیتی، فرمایا ہون رب دے دربار جاندیاں حیا آمدی، تیرے میرے آقا نے 5 نمازاں قبول فرما لیاں، قبول فرما لیاں۔ خالق عرض و سما نے فرمایا محبوبہ لا تبدیل لکلمات، رب دے کلام بدل دے نہیں، پر تو محبوب ہے، تیرا آمنا بھی واپس نہیں لٹایا جا سکدا، اپنے کلام نو بھی میں نہیں بدلیا جا سکدا، این کر لینے ہیں تیرے آمن نو تیرے نوکر پڑھن کے 5 عرشاں دا مالک ثواب دے گا 50 دا، تیرا آمنا بھی قبول ساڈا دیمنا بھی قبول۔ مسلمانو اے او تحفہ جڑا معراج دی رات ملیا، نماز نماز میرے آقا دا منظر دیکھنا، او لمحے ذرا خیال کرنا تصور کرنا جدوں تیرے تے میرے سونے پاک نبی طائف دی وادیاں دے اندر، طائف دی گلیاں دے اندر تیرے تے میرے کریم کلمہ حق بیان کرن واسطے، علم حق بیان کرن واسطے، ہاں رب کائنات دا ذکر بلند کرن واسطے طائف دی گلیاں وچ گئے، طائف دی وادیاں وچ گئے، انہاں کفار نے آقا نو پتھر مارے لو لوہان کر چھڑیا، فرشتے حاضر ہو کے ہاتھ جوڑ کے اس کا دنی آقا جی ایک بار اشارہ تے کرو، تیس نیس کر دیا گے، انہاں دیا نسلہ ختم کر دیا گے، انہاں دیا بستیاں تباہ کر دیا گے، فرشتے ہاتھ بن کے کھڑے آقا جی ایک بار اشارہ تے کرو، ہاں ہاں ایک بار اشارہ تے کرو، ایک بار زبان مبارک تو آنکھوں تے صحیح تباہ ہو جاؤ، تیرے تے میرے پاک نبی پتا کیا دن اللہ نے میرے رحمت بنا کے بھی دیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ نے رحمت بنا کے بھیجی ہے، کافر پتھر مارن آقا کا جسم مبارک لو لوہان ہو جائے زخمی ہو جائے اور پتھر مارن آقا فرمان رب نے رحمت بنا کے بھیجی ہے۔ مسلمان ذرا تصور کرنا اس منظر نو بھی دیکھنا، اس منظر نو بھی دیکھنا، جگہ ہے مدینہ طیبہ دی، سرزمین مدینہ ہے، تیرے تے میرے پاک نبی تے گڑھ جرمت ہے صدیق اکبر دا، فاروق اعظم دا، عثمان ذوالنورین دا، مولا کائنات دا، ہاں ہاں بلال پاک دا، حضور دے غلام موجود نے، تیرے تے میرے آقا فرماندے نے صحابہ او غلامو میرے جی کر دے جی کر دے مصلی تے کسی ہور نو کھڑا کر کے میں انہاں لوگاں دے گھراں نو اگ لا دیاں جڑے نماز تے نہیں آندے۔ مسلمانوں کافر پتھر مارن آقا دعا کرن اللہ نے رحمت بنا کے بھیجیے آقا نو تکلیف نہ ہوئے تے جڑا کلمہ پڑھ کے حضور دا امتی بن کے حضور دا نوکر بن کے مسجد رونق بحال نہ کرے مسجد وچ نہ پہنچے سمجھو سمجھو میرے آقا نو کتنا دکھ ہوتا ہے کتنی تکلیف ہوتی ہے۔ مسلمانوں جو ہو گیا سو ہو گیا، اج وعدہ کر لو ایک مرد کامل دے قدم وچ بہ کے ایک مرد کلندر دے قدم وچ بہ کے ایک اللہ والے دی صحبت وچ بہ کے اللہ اللہ دی سرب لا کے رب دے محبوب و مقبول بندے دے قدم وچ بہ کے اج وعدہ کر لو اج معراج دے ذکر دی محفل پاک دے اندر وعدہ کر لو مر جاواں گے پر نماز قضا نہیں کراں گے، ہاں ہاں کچھ دا کچھ کیوں نہ ہو جائے اپنے محبوب نو اپنے آقا نو اپنے مدینے والے نو اپنے حسین دے پاک نانے نو امت غم خار نبی نو تکلیف نہیں پہنچاواں گے۔ مسلمانوں بندہ نماز پڑھے
تیرے تے میرے محبوب نوں خوشیاں ہوندیاں مصطفیٰ جانی رہن شمعی بزمی سبز گنبد کے مکین السلام یا رحمت للعالمین دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینا یا لاپا ساریاں سربند پھر پراگ تیرے نام دا واسطہ لے کے تیرے محبوب علیہ السلام دا واسطہ لے کے تیرے پاک بندیاں دا واسطہ لے کے یا لاپا تیری بارگاہ وچ حاضر ہویا یا لاپا ساڈے پچھلے گناہ معاف کیتے جان ایندا گناہ دی توفیق نہ دتی جائے یا لاپا سے کل جانے والے غلطیاں کرنے والے ساڈے دلاں دی خود زنگ تار کم یا نصیب فرما یا لاپا بے نماز و نماز بے ذکر ذکر بے اولاد انہیں کو اولاد عطا فرما یا لاپا ہمارا کام ہے تیرا نام لینا تیرا کام ہے گرتوں کو تھام لینا یا لاپا جن دوستوں تمہارے دین و شان محفل پاک منعقد ہوئی نظر دین دنیا بے فرما اور آنے والی ماریاں سبتوں سے محفوظ فرما یا لاپا بستی کے لوگوں نے ایک فرمائی اتنے دوست بعد دور دراز کی تشریف لائے برطانیہ کی آئے اور آ رہے ہیں اللہ تمام دن ایک اجاز پوریاں فرمائیں تمام دے سفر کا خیر کے سب جاب فرمائیں جنہاں دوستاں دے کار اولاد نے یا اللہ اولاد نے رینا عطا فرما نے ایک سوالے بیٹے عطا فرما دیگر جنہاں دوستاں نے دعا واسطے کیا انہوں تمام دن ایک اجاز پوریاں فرمائیں